سلام خبركم تخاتلتي ميرون سات نلوم عنت دما اب غداي امريكان اسرائيلن مسؤو ز تحزار استنك نزاراربينا مالتي لنكن حدا زينا سوليخو وصيو استباهله زينا انتايو امونغو بريزيدنت امريكا دونالد ترامبن امونغو قداماي مينستر اسرائيل بنيامين نتنياهو زرب ناي تليفون تخايدو نيرو حجي افت زرب قال بقالو اندحر تورجمنايو بحصر زبله ناب تغرنيا خيرن كلو نسخه تصلو ليخا انا انت زي نبر وي انا انت زي كون بريزيدنت امريكا اب اسر بيت محلخا بسنكخا اسرائيل كل سب صليوا نعخا كل سب صليكا الو ترامب يزبل تزيناتات وصي زلو مالتيو هجي از دما مخنيات مبغسيو انتايو افتي بريزيدنت دونالد ترامب مس ايران كغبرو زدل زلو زمدناتات ازي بنيامين نتنياهو ليبانوس متقعت فصيمو لمسلن بز حلف 3-4 قلم عالتا So, as a result دمانتي إيران دما ليبانوس انتدع تتبع افتسمع كل جزء ليبانوس include كونسل زلوا مخنيات خون بعد حزب الله زعما مسلو حيلتات دغفتنا اسرائيل سلازخونو اسرائيل دما نعم كتكسرو ما يدلنيا so that after deal after زغبر سممعات كل جزء اتو تتخون ليبانوس مالتي ناي قداماي مينستر اسرائيل بنيامين نتنياهو غداي دما ازي اب ايران زلو كونتات بسلام كعرف ايدلني منتاي نزبل حتو دما حدا نتي ابوش اسرائيل زغاطمو زلو ولاو نابز حدا ناي على حلف عمتات بترغاغا ما ابلعلي استمسرتنا يبلشونا كسن كالين غدايات አሎ كلاي ناي مرጫ غدايات አሎ بزح موس استاساسرو كادملوم زدل غدايات አሎ at the same time president امريكا دونالد ترامب دما كافتنا افيستن فايل كادم يدليو ابزي اغن حدا ነገር ከይተፈሰሩ after president donald trump زكوينات زب مسرتو كجمرن كلو برغص exit strategy አይነበረው تذكروا تكونكم ابز حلف اوان مس جرمن مس سحب زفطرت كسابون كاب جرمن اب جرمن زنبرو توبس ወይ ካናይ امريكا ወታደራት كسب 5000 ትራምፕ كسحيبو زق قصل يغليلو زفكرሉን chancellor ናይ جرمن ميرس እንታይ ኣኔራ መስሊኩም ታ ሜን ጉዳይ እዚ ሃቡን ጅሙ እዚ ميرس እንታይ ኢሉን ዶናልድ ትራምፕ امريكا اب ጉዳይ ኢራን ተሳዒራ ኤግዚት ስትራቴጂ ካየብላን ይዝብል እዚ ናይ جرمن መራሒ እዚያ ድማ ሚስ ትራምፕ አቀይማቶ ማለት እዩ ሕጂ ኣብዚ ንርዶ ዘለና ነገርት ያለው ዶናልድ ትራምፕ ኤግዚት ስትራቴጂ ይብሉ ምክንያቱ ኣብዚ ኩናት እዚ አሜሪካ ክተአቱን ከላ አማኸርቱ ቀሊል ከም ዘይኮን ነጊሮሞ ከም ዝነበሩ ገለ ኣብ አሜሪካ ሕጂ ተፈጢሩ ዘሎ ሽግርታ ይመስልኩም ቀደም እቶም መራሕቲ ናይ አሜሪካ ቡንቡሎም ዝነበሩ እቶም ኣብ ጎኖም ዝነበሩ አማኸርቲ ናይ ባሕቂ አማኸርቲ እዮም ነይሮም ዶናልድ ትራምፕ ግን ልክዕ ከም ዝናይ ኢሳያስ ጀርኩም ሕሰቦ ናምነት ኢሳያስ አፈወርቂ ሕጂ ኣብ ኤርትራ ዘማኽሩ ይብሉን ስማዊ ኣሎ የማነ ገብረ ኣብ ዝበሃል አማኻሪ he's not advisor he's just ولا حنتي كستايبولون مخنياتو نيسياس دفيرو بقى عين ملي يطميتوس ازياس كمزيات تكون ما حشت كبلو زخل مرحي لم حجاب زريو نتوم كوم كبلو زغلو زنبرو بعد هاي لو تسعدرو بعد بيتروس بعد عقبه بعد شريفو واتيفر كلهم توم جاغان مسفن بولو واريفر بيتولد بومولهم زيون بعد تخست هاي لقل بومولهم نزسرو عسير ومنتهم سدر سيدو حجي اما خرت يبولون just نتناتو زبولون زدلين زربا زتغور يمزلو مالتي let's back to Trump مالتي دونالد ترامب at the same time اتوم ابغون زلو بعل جون فانس جلس بحالو ازيوم بمولهم زون قلعو اما خرت يكون انتاي دا نتناي ترامب امبيشن ويك انا ترامب علامه ام تكبر جسو دغفو دغفت طرحم حجي دغافه حدغኛ يكون غزي حدا مرح حيال كون تخوينو لعلت مرح زغدس انتاي اما خاري تبع قنع بلي حمخاري نحدا مرح يدليو اوكي حجي انتاي متيو ترامب ناب ايران كاتون كلو ايفال زبلوا حدا خلتن يرو ازيوم موسو زيكونو جن كم اماخرتيو قلطيفن عون كا مع تسوغوغلو مالتي مع جنرالات تسوغيغي ما حتكله اموداتا ببلايت بل ناب ايران كيدو اب ايران حجي اكزيت استراتيجي يلن ني ايران كتغرفا امباير نا امريكا 5 سعر حسب وعل غيرنا غديفنا يا خيت بالكا ايران نتنا يورانيوم 9% يورانيوم وي كانت ممسرحنا نيوكلير زخود باتا نعوسي اين ركبني نعات بالله of course كاخركم يكون يوم اند stupid زي كوينو because history repeat itself معمر قدافي اب ليبيا مسكدو انت يميلومو زوم اوروبان ولا امريكا قال اذنات كان يورانيوم مفتا مدبات كل ما ركبنا ناي يورانيوم مالتي سلاماو معلا زوعل زنبر ناي ممنچو صعات نيوكلير قال مله in fact معمر قداف ገንዘብ ስለዝነበረው ኒኩለር ከፍሪ ይخل ነይሩ because عقم ገንዘብ ነይሩ ወገለ زياد ماني نا اوروباوያን ፍርሕ ፈጢራትሎ ስለዚህ what they did is معمر قدافي
أبكتك ساب كنت أبكتش حمشان قلت أنت هجرمه هبنا موحسنة كنا بكاينا عين تنكفى كالينا عين ويا كالينا عين قتلك كالينا يلومه أنت معمر قدافة أمينوه أبكتش عصرت حدا أبلي بيزقات أمزرعهم وأقاتهم سلازي إيران كابلي بيها تماهرة سمين كوريا at the same time كابلي بيها تماهرة سمين كوريا ونتنا يمهبتام يورانيوم ويك أنا نيوكليراوي كالتلفة زدفعت له حدا خفتي نا إيروب أويان كم زجبروا جيجا أكلوا هاجرات سحبين كفتوري لهم زي حسبوا جيجا قمارن تاينير نيليبيا بروميس أتيخا بروميس كان تسيركا نخلوا هاجرات كي أمنا خايخة تقبل الله إذا كنا يحسبولن unfortunately تفوتوني أمريكا مرحي باراك أوباما أفتح متحفو أبلي بيستخايد نجار حدا خفت زت تعسو مخانو خمس قلت زي مزقول زحبرو of course تمتحف أنا أم بكون بزع قطعي so what I'm trying to say is خلينا إذا إيران دمان نتناتا يورانيوم كذا ركبوا يترلنا instead of كومون دات واجت دا survive دا قبرت دا عنوت أمود دات نحب حانت نيكولر سريحة جن أن كبابر ديم زبلو قربتنا ما كبابري إلو ما يناس لنك أنا حانتي قال سريح نير ما كبابري نسوج كل جزء if you have nuclear نباكستان من تنفو لهم أين هيسوا أي نباكستان تنفو استنفو نتشاينا من تنفو ولا حدا نمنتاي because they got nuclear اللهم نين من تنفو ولا حدا ما غنياتو nuclear اللهم سلازي عبد نسمين كوريا من تنفو ولا حدا because nuclear اللهم بزعبا nuclear قال بزعبا عمل استخوينو بوتين أب يوكرين دليتو قبرالو because هي nuclear اللهم سلازي إيران دما nuclear ندحر ونينا well end of the story مالتي so حجي let's back to the topic زي بينيامين نتنياهو أب ليبانوس عقرقر قبرالو مغنياتو إيران ونسو أب كويناتني إيران تقلالا خدم ساسيز دلو زلو تريجم كلم ساسيز دلو زلو مغنياتو فرح لو of course كأخفر حقلي باريا والبعين بوليتيكا ترين كلا finally أب زخول باكيج أب حدا نجاري زعتو زخول نبلو زلنا السود ما أنتي دونالد ترامب كان سحب دليله إيراناويان كان نزي أفليت أما يخل لعلوا إيدو حيزهم كاب زخوينات قوت دليل مالو مغنياتو تكوينات نابرو بحومي تغيو 12 بليون أب قطر زلو جنزب ادخال فريز دخونه اجدا كحسا زعمسله اجدا خلعل كحسا قلمليلهم بمونو نغرات تاغيرهم له طلب اقريبو دونالد ترامب خانس طلب زخمالو ايكدي سلازي دونالد ترامب غداي كمي اخوينا تازلانا ان امريكا ما دونالد ترامب امريكا نابيتيوا حردوا موتت نصيوا موتت امين كابسيف كحيد كابسيف كلتي دونالد ترامب طفاتيو حدغايو نبوليتيكاوي سئلغصناتو دما بطامي دانجروس سو زي عدلا تخوناتات that's why دمان بنيامين نتنياهوس كمزيلو انتيلو مخا تتصبيخا مغنياتو اسو بزو علك قبر ندابلن كله بزي ليبانوس كيدو خا عقرقر قبرالو نتنياهو at the end of the day انتاي كبل كمز ترامب obviously تفلطيخا مالتي سلازي تاصقم زي خوينا زلا مالتي ابز كن حدا صقم الله ابزي اما حنتي فيديو خصمعكم شعو قرب كنبلينا مالتي اوكي Putin did not break his promises to me. He broke his promises to Obama. He broke his promises to Biden. The basic idea of democratic politics and even of modern politics is that the relationships are between states, not between families or dynasties or people. That doesn't seem to be the case right This now. is crumbling. This is another plank of trust that is collapsing in the world. I heard Trump some time ago talking about Putin invading Ukraine. And people ask Trump, how can you trust Putin when he broke so many promises previously? And what was Trump's answer? He said, Putin did not break his promises to me. He broke his promises to Obama. Yeah. He broke his promises to Biden. This is going back to the Middle Ages. Modern politics is that it's not Putin making a promise to Obama, it's Russia making a promise to the US. It doesn't matter who the president is. The whole idea is you sign a peace agreement, you sign it with another country. So even if the president changes, it still holds. And this is, again, part of destroying the modern political system and going back to a medieval system in which it's relationships between dynasties. So it's now foreign relations increasingly is relations with the Trump family, not with the United States, which is why so many countries are doing business with certain members of the Trump family in order to influence US foreign policy. This is really going back to the Middle Ages when relations are between dynasties and not between nations or countries. حجي كمزي أبزا فيديو سمعكم وزلهم إزي نوفال هاراري زتباهله حدا خفتو ما بعلمنا اللو زبهالو ناي ساعة زليك أونتي
እዚ ኖቨል ሃራሪ እዚኣ ኩሉ ግዜ ዝነገረኩም ሳፒየንስ ትብል መጽሓፍ ዝጽሓፈ ሰብ እዩ በዛ አጋጣሚ እዛ መጽሓፍ እዚኣ ከተንብብዋ ክትክእሉ ኣለኩም በጃኹም ከተንብብዋ ክትክእሉ ኣለኩም ኣዝያ ኣገዳሲት መጽሓፍ እያ ሳፒየንስ ብትግርኛ ኣላትኩም እቶም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዘለኹም ካልእ ቋንቋ ትኽእሉም በብቋንቋኹም ክትረኽብዋ ትኽእሉ ኢኹም ከምዚ ሰማዕኩም ሞናፍት እዚ ኖቨል ሃራሪ ኣዝየን ዓበይቲ ሰለስተ መጽሓፍቲ ይጽሒፉ ሓንቲ ሳፒየንስ እያ ኒክሰስ ትብል ከዓ ብዛዕባ ኢንፎርሜሽን ቴክኖሎጂ ኣብዚ ግዜ ዝጽሓፍ ኣላ እዛ መወዳእታ ዝወፀት ፕላስ ሆሞዲዮስ ከዓ ትብል ኣላ ሕጂ ብዛዕባ እግረ መንገዲ እዩ ዝነግረኩም ዘሎ እንታይ ዝብል መሲልኩም ኣብዛ ሰማዕኩሞ ቪድዮ ኦፍ ኮርስ ተረዲእኩም ኣለኹም ትራምፕ ሲ ኢሉ ብዛዕባ ፑቲን ክዛረብ ከሎ እንታይ ይብል ፑቲን ሲ ቅድሚ ሕጅስ ዝኣተወ መብፅዓ ጠሊሙ እንድዩ ከምዘይ ጠልም ሕጂ ከንታይ መረጋገፅ ኣለና ኢሎም ዝሓተትዎ ሰባት ትራምፕ እንታይ እዩ ዝምልስ ኖ ቭላድሚር ፑቲን ንኦባማ ዝኣተወሉ መብፅዓይ ደኣ ብሬክ ገይርዎ እምበር ሴርዎ እምበር ንዓይ ዝኣተወለይ መብፅዓ ኣይኮነን ጥሒስዎ ይብል ትራምፕ ሕጂ እንታይ እዩ ዘርእየና እንታይ እዩ ክብል ደልዩ ኖቨል ሃራሪ ብዛ ሓሳብ ንእግረ መንገዲ ማቲ ምክንያቱስ ዶናልድ ትራምፕ ንናታንያሁ እንታይ ኢልዎ ኣነ እንተዘይከውንስ ብተኣሰብካ እዩ ዝብሎ ዘሎ ገለ ሕጂ ኖቨል ሃራሪ ካ እንታይ እዩ ዝብል ዘሎ ኣብዚ ምስ ትሬቨር ዝገበሩ ዝርብ ቀደምሲ ውዕላት ኣብ መንጎ ዳይናስቲ ወይ ከዓ ኣብ መንጎ ንግስነታት ግዝኣታት እዩ ነይሩ ከምዚ ሓደ ንጉስ ንሓደ ንጉስ ገለ ዓይነት እዩ ነይሩ ዳይናስቲ ገለ ማለት እዚ ንግስነታት ወይ ከዓ ስልጣነታት ዋት ኤቨር ትብሎ ትኽእል ኢኻ ሕጂ ፑቲን ንትራምፕ ኣይኮነን ፕሮሚስ ክኣትወሉ ዝግባእ እዩ ዝብል ዘሎ ኖቨል ሃራሪ ኣብ ሞደርን ዲሞክራሲ እቲ ክኸውን ዝነበሮ እንታይ ሩስያ ንኣሜሪካን ውዕል ገይረን ግን እዚ ንባዕሉ እዚ ሞደርን ዲሞክራሲ ፍራጃይል ስለ ዝኾነ ይኽብል ደልዩ ፍትናቱ ዘረባ ቬሪ ኢንተረስቲንግ ትራምፕ ንዓይኮ ፑቲን ዝኣተወለይ መብፅዓ ኣይሰበሮን እዩ ዝብል ዘሎ ክጅመር እንከሎ ግን ፑቲን እንታይ ክገብር እዩ ትራምፕ መብፅዓ ክኣትወሉ ዝድለ ዘሎ ቢካውዝ ትራምፕ ወይ ከዓ ፑቲን ኣይኮኑን እቶም ክኾኑ ዝግብኦም እንታይ ክኸውን ዝግብኦ ኣሜሪካን ሩስያንሲ ውዕል ኣቴን ውዕል ከዓ ተጠላሊመን ይኸውን ዝግብኦ ግን ኣብዚ ሞደርን ፖለቲክስ ከይተረፈስ ኩስቶ ንኩስቶ ቃልኣት ኢሉ ጠሊሞ ሕጂ እቲ ዝምድና ኣብ መንጎ መን ይኸውን ኢሎ ኣብ መንጎ ስድራ ቤት ትራምፕን ኣብ መንጎ ስድራ ቤት ፑቲንን ስለዚ እንታይ ይኽብል ደልዩ መሲልኩም እቲ ሞደርን ፖለቲክስ ከይተረፈስ ኣመና ክንደይ ፍራጃይል ከም ዝኾነ ብፍላይ ከምዚ ኣብዘን ዓበይቲ ሃገራት ፑቲን ሲ ንዓይ ፕሮሚስ ኣይሰበሮን ንዓይ ዝኣተወለይ ያባት ንኣሜሪካ ዝኣተወላ ፕሮሚስ ግን ሴርዎ በሎ ድሓን እሱ ከም ይኮነን ዝብል ኖ ንዓይ ዝኣተወለይ ስለዚ እንታይ ክብለኩም ደልየ ዋላ ኣብዚ ሞደርን ፖለቲክስ ዘሎ ሽግር ሓደ ግዜ እቲ ዝምድናታት እቲ ፕሮሚሳት ኣብ መንጎ ስቴት ይኸውን ዝግብኦ ምክንያቱ ሃገራት እምበር ብዛዕባ ውልቀ ሰባት ኣይኮነን ክኸውን ነይርዎ እቲ ዛዕባ ደሴም ሽት ናብ ዓድና ንመለስ ኣብይ ኣሕመድ ንኢሳያስ ጠሊሞ ኢሳያስ ንኣብይ ኣሕመድ ጠሊሞ ሕወሓት ንክሶ ጠሊማቶ እዩ ዝበሃል ክጅመር እንከሎ ግን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኤርትራ ጠሊማታ ኤርትራን ኢትዮጵያ ጠሊማታ ግን ኣይበሃልን ኩሉ ግዜ ዝተውዕሉ ኢኹም ጠሊምና እዩ ዝብል ባት ኣብ ንመን ይጠሊሞ ንኣብነት እዛ ናይ ኖቨል ሃራሪ ናባና ተምፂን እያ ኣብ ንመን ይጠሊሞ ንዓና ዲጠሊምና ንዓና ዳ ህዝቢ እንዲና ማዓስ ውዕል ኣትዩ ዲ ምሳና ኢሳያስ ከ ንኢትዮጵያ ዲጠሊሞ ወንህዝቢ ኢትዮጵያ ማዓስ ፕሮሚስ ኣትዩሎም ዲ ማስ ተዘራሪቡ ፈሊ ምስ ኢትዮጵያ እቲ ክኸውን ዝነበሮ ግቡእ እንታይ ኤርትራን ኢትዮጵያን ዝበሃል ሃገራት ኣለዋ ኤርትራን ኢትዮጵያን ኤርትራ ይኸውን ዝግቡ መብዛሕትኡ ግዜ ተሪኢኹሞ ግን ኣብን ኢሳያስን ተባኢሶም ኣብን ኢሳያስን ተዓሪቆም እዩ ዝኾኑ ኩሉ ግዜ ራእዩ ብደረጃ ዓለም ዘሎ ሽግር እቲ ህዝቢ ዘይኮነስ እቶም መራሕቲ ክበኣሱ ንበኣስ እቶም መራሕቲ ክዕረቑ ከዓ ንዕረቕ ስለዚ ነዚ ኣይ ድማ ኖቨል ሃራሪ እንታይ ዝብላ ዘሎ እቲ ቃል ኣብ መንጎ ስቴት እምበር ኣብ መንጎ እቶም ክልተ መራሕቲ ይኮነን ክኸውን ዝነበሮ እዩ ዝብል ማለት እዩ ወል እዚ ኣብ ሞደርን ዲሞክራሲ ኣብ በዓል ኢሮፕ ኣሜሪካ ገለ ዘጋጢመ ኣባናኻ ደሰይም ማለት እዩ ምናልባት ኣባና ሕጂ ሓደ ግዜ እንታይ ገብሩ እዮም ኣብቲ ደድልዮም ግዜ ኣብቲ ህዝቢ እዮም ዝሕቡ ኣብን ህዝቢ ኤርትራ ጠሊሞ ብለካ ኢሳያስ መፅኡ እዋ ሰዲድናካ ዲና ማለት ውዕል ክትገብር ከለኻስ ነጊርካና ዲኻ ድምፅና ሰሚዕካ ዲኻ ኸድካ እንታይ ሒዝካ ኸድካ ሕጂ ኣብቲ ውዕል ኣይነበርና እንታይ ተባሂልኩም ኣይንፈልጥና ኩሉ ምስጢር ጌርኩሞ ምስ ተባኣስኩም ከዓ መፂኹም ጠሊምና ትብሉና ኣለኹም ገለ ማለት እዩ ስለዚ እቲ ኩነታት ነዚ ይመስል ብሓፈሻ በዛ ኣጋጣሚ እዛ መጽሓፍ ካብ ተላዕለት በጃኹም ግድን አንብቧ እዚኣ ሳፒየንስ ግድን ከተንብቧ ክትክእሉ ኣለኩም ማለት እዩ ኣዝያ ኣገዳሲት መጽሓፍ እያ ይቐኒየኒ